سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشانا لي بيتسب كمي تخانو كل سلام اكزابير مسكن بوغاني سلامي نسخاتم ون ببي زلهم و سلامكم بزحترف كبل اللي بعد تمر التسفعية انكو عدما نفشانا لي بسلام مزاقم نيلو معنتي فيديو زخوون كعا كمزات ترئواز لهم كم تلمد علتاوي شرفي بزالي معداقا ويكعا بحاولا كندين هون زبل حابيرنا كرينا سكعبي ፍጻሜ ንኽትከታተሉ በአኽብሮት ይዕድም ንቻናለይ ሓድሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራት ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም ንኽተበረታትዑኒ ብትሕትና የላዎ ላይክ ሸር ንትገብሩለይ ካብ ልቢ እናመስገንኩ እየ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል ሎማዓንቲ ጉንበት ሸውዓተ ወይ ከዓ ሜይ 15 ዝርዝር ሃገራት ከምኒ ኣሜሪካ ዶላር ዩሮ ስዊስ ፍራንክ ኣውስትራልያ ዶላር كندا دولار باوند سترلينج كويت يونايتد عرب أمريكا درهم سعودي عرب ريال عمان جوردان بحرين وزت زبالنا هرئي سنايت أنحيت سناي مكتتال بمجمريا نريو ناي أمريكا دولار يخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 253 قرش نادوي 87 سنتيمن كشرف كيلو 100 دولار 15 شحن 387 قرشن كشرفوا عدلو بايزوي دولار مالتي بنا إثيوبيا نقد بانكي بونس 10 قرشي علوه أتقالي اسكاب 265 قرشي أتاوي يقبر لكم يو مس بونسو مالتيو أفتر الرقص كرخلو مس 65 أتاوي يقبر لكم يو زبل سلازي مس بونسو بخمزي كل آخركم يخليو مالتيو دولار بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 284 قرش نهدوي 3 سنتيمن كشرف كيلو 100 دولار 10 شحن 430 يمثلو مالتيو دولار بطعمي قنيسو بصالي معداغا قاصلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 217 قرش نهدوي 0.6 سنتيمن كشرف كيلو 100 يورو 21 شحن 706 كشرف وعيلالو بزالي معداقا قاتلنا نريو نا انجليز باوند سترلينج يكون نا انجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا 355 قرشن ندوي 11 سنتيمن كشرف كيلو 100 باوند 25 شحن 511 قرشن يمزالو مالتيو قاتلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابا حوالا 229 قرش ندوي 38 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 12 شحن 938 قرشن يمزلو مالتيو قاتلنا نريو ناي سويسرلاند فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعابا حوالا 38 قرشن ندوي 26 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 13 شحن 826 قرشن يمزلو مالتيو قاتلنا نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابا حوالا 229 قرشن ندوي 38 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 12 شحن 938 قرشن يمزألو اسكاب حزي كنريو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو قاتلنا نريو خعني ناي عرب هاجرات يكون قرمنا ناي عرب هاجر مسقارنا لايك شير مقباركم أرهقاقز مالتيو كامني عرب هاجر أقدمنا نريو اتابع عالمنا أو قدامي درجة تسريعة تركب بخبار التشرف ناي كويت دينار يكون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابا حوالا 601 قرشن ندوي 4 سنتيمن كشرف كيلو 100 ناي كويت دينار 3 شحن 140 يمزألو مالتيو قاتلنا نريو ناي سعودي عرب ريال يكون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعابا حوالا 48 قرشن ندوي 10 سنتيمن كشرف كيلو شحن ناي سعودي عرب ريال 48 شحن 10 قرشن يمزألو مالتيو قاتلنا نريو ناي يونايتد عرب أمريت ويكعا ناي دبي درهم
ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 49 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 49,075 ቅርሽን ይመጸሎ። እንግዲህ ክብራት ኣሕዋተይ ዱባይ ኮነ ሳውዲ ንስኻትኩም ከ ዋላ ኩዌት ኣበይቱም ዓዲ ዘለኹም እንዴት ትሕውልዎ ኣለኹም ንዝብል ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮሜንት ጸሓፉ። ምክንያቱም ካብ ቦታ ናብ ቦታ ስለ ዝፈላለ ካብ ሓዋሊ ናብ ሓዋሊ ስለ ዝፈላለ ክንድዚ ብክንድዚ ሓዊልና እናበልኩም ንስንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ማለት እዩ። እዚ ኣነ ዝቐርቦ ዘለኹ ብናይ ብላክ ማርኬት ዌብሳይት እዩ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር እዩ ክኸውን። ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 563 ቅርሽን ነጥቢ 61 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 56,361 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር እዩ ክኸውን። ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 262 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26,226 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን። ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 496 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 496 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 49,680 ይመጸሎ። ጉንበት 7 ወይ ከዓ 115 ክብራት ኣሕዋተይ ንድምፀይ ብጣዕሚ ይቅርታ። ምክንያቱም እቲ ገዛ የጋውሕ ኣሎ ስለዚ ዝርብሽ ድምፂ ተልዩ ብጣዕሚ ይቅርታ ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ከምዚ ይመስል ነይሩ። እዚ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ኣብ ናይ ባዕልቶም ዌብሳይት ዘቐምጥዎ እዚ እሳቶም ዝገዝእዎ እዩ ማለት እዩ። እና ክብራት ኣሕዋተይ እዚ ምስቲ እስኻትኩም ዘለኹም ዋዓዲ ንኣብነት ኣነ ብላክ ማርኬት እዚ እንትሕር ኣይለኩም ኣብቲ እስኻትኩም ዘለኹም ዋዓዲ ደሞ ናይ ዝተወሰነ ቅናሽ ክህልዎ እዩ። ምክንያቱም እቲ ብላክ ማርኬት ካባኻትኩም ገዚኡ እዩ ትርፊ ረኺቡ እዩ ክሸጦ ዝደልና። ስለዚ ኣብቲ ንስኻትኩም ሕዚ ናይ ሳውዲ ሪያል 48 እንተኾይኑ ካባኻትኩም ብ47,000 ይገዝኡ ኣሎ። ቢያንስ ካብ 1,000 እስካብ 1,500 ግዴታ ክረኽበሉ ስለ ዘለዎ ማለት እዩ። እና ብከምዚኢኹም ተሓሳቢ ትገብርዎ እምበር እዚ ቀጥታ ኣነ ዝነግረኩም ዘለኹ ናይ ብላክ ማርኬት እዩ። ክርደአኩም ተስፋ ይገብር። ደቂ ዓበይቲ ወይ ማዕሬስ ካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ሼር፣ ላይክ፣ ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ። ሰሰና እዩ። ብጣዕሚ ኢና ንፈትወኩም። ባይ ባይ